በትክክል እሱ በተናገረው ንግግር ደግሞ ሶሪ መጠየቅ እንፈልጋለን። ምክንያቱም እኛ ኤርትራውያን ሀገሪና ንባዕልና ምክንያቱም ክፍኔን ምሳሌ ከምዚ ጨፍሊቕና ንሓደ ሕብረተሰብ ክቡር ዝኾነ ሕብረተሰብ ጨፍሊቐስ ኣብ ናተይ ከእቶ ኣይብል ንምንታይ ይብል መሬት የከለን ባህር ለን እታ ባህር ድማ እናዒሱ ዋሪኹሞ ዶ ነዛ ንእሽተይ ባህር ሕብ ኣቢልናስ ይልካ ታሆንካ እዚ ባህርና እኮ ብደም ዝመፀ እዩ ሶሪ ኣቦኻን ወስድ ዝመፀ ወይ ኣዛርበና ሳሚ እንታይ ዳሞ ክላ ሕጂ ቀዳማይ እቲ ባህርና ኣኽብሮ ባህርና ተረዲካሉ ቀይሕትን ጸለምትን ከፊል ተዛርበና ሳሚ ወይ ኣይተሓስሞ ما يتحسوا ويزاربنا ما يتحسوا أزاربني يتحسوا زي ما بغيت تزارب تزارب كايد سامحونا أنا ندحر كابتي أزلخو ندحر تجاجيت أو سيخا أسمعنا تردي كانوا تسلمين كابزكو كوسي خدي سخا تزارب كاي أزيا ساعات زيا الساكوريس كاسدر اللي سامحوا يا أمناتي كتكعيا كمان زدلي تردي كانوا بسنة سرعة ስለዚህ ንሕና ክቡር ዝኾነ ባህል ታደለና ሰቢና ህዝቢና ባሓፈቹ ተረዲካሎ እዚ ህዝቢ ድማ ክቡር ህዝቢ ትግራይ አናኢስካ ተረዲካሎ ናባና ተረዲካሎ ሰከም ከተምጻላ ይትፈትል ባህርና ተሆነ ድማ ተረዲካሎ ማዓጀጋኑ ዝበልዐይ ተረዲካሎ ማዓጀጋኑ ነዛ ባህር ክብሉ ማለት ተረዲካሎ ስለዚህ እስኻ ቁንጭ ባቢልካ ትህበልናሲ ባህርሲ የለ እኔ ድብል ደለኹ ተረዲካሎ ስለዚህ أنا زرباي أبه قدف يحجم أبه قدف زرباي أبه قدف بارتي أبارتي الزارب دلوكو حزب إرترا كتب أسدو حزب إرترا نعيس كادو قل أي تبل أبو تاتي دو قل أي تبل أب حدا عندك أوشت كبابي أي تشا أي تتو سوري أنا أتوري حدا خجر مكة زي جزيوم جغانو ناتي ناي كبابي جغانو أي بالنيان حزب إرترا بحبار تقاليسو مسيو ناس النتو دما أرجعيسو هجي دما هقدر جيجا خرب دايو أوكي أنسى أبوي كتصير كبرت يا بكان نزا هاجر زي أواجد غفلة أنسى ما خلنا سامي أزاربو ميك عاركي كذا ناتي ناتكان زربايزي بهاجر أيكور برسنال ناتكان ننزار ميك عاركي كذا خالكم كنتهم ميت مقبرة سامي كامي تعسة شعته وتيخا خاط أوترين ميكي كألي جن عدلها بني ميك عارك سام عاركي ميك عاركي كاسام عارك خاندي بوبو رحنا يتمساي بوبو خاي مساك كيف يقولون قتل ميك عاركي نو أيكون تتعرفوا كو سامي ويا أغمها فلت سامي حونا أي تنكف كم زيتان نجر عجباب جبر هرايدو مكنياتهم أبوي دو قال ملت بالنيركا لعلب بوغاي أبوي تقالي سو هرايدو سيدنا كما خابز بترمرم سلزي بالنا يكون تردي كالو اندهر كنزارب كوينا بلكالو نتو خمسة الكاخلي مسمن يراغب نيرو انتاي تاريخ يسرح نيرو بوي تردي كالو نتو بسبوها كنمس كنودا دروم مخالنا كنا انا كمو يلي يفلطن كمان بحري ما يكون بسنه سرعتي يعبيدني تردي كالو سلازي حزب ኤርትራ ዋጋ ድኸፈለሉ ሳቦሃ ጥራሕ ዝገበሮ ነገር ኣይትግበረ ይድብለካ ደለኹ ተረዲ ካሎ በስነ ስርዓት ይድብለካ ደለኹ ሕጂ ንኣና ከተልምድ ገለገለ ብከባቢታት ተጠርኒፍኩም ፈቲንኩም ብድሆዶ ዋልታዶ ኦርዳታዶ ኢልኩም መጺኹም ጽቡቅ ገይረ ኣስቲናይ ገይረ ሃገራው ገይረኩም ሕጂም ተረዲ ካሎ ኣሌታውነት ብውሽጥ ትሰርሕዎ ደለኹም ካማይክ ይወለ ኣነ ይበልኩን ንሰራዊት ኣይጸረፍኩን ሕጂ እዚ ሁሉ ነገራት እዝጉሉ ዋ በዚህም ሀገራውያን እኮ ቀዳማይ ትግፋዕ ዝነበርካ ስኻ እኮ ኢኻ ኣነ እኮ ይዘድሕነካ ግደፍ ወደሓን ሰብ ይጋገዩ መንግስቲ ለይኮነ ህዝቢ ቐጾይ እንዳበልኩሲ ብዙሕ ነገር እኮ ሓጊዘካ ነይረ እስኻ ግን ተረዲካሎ እዚ ሁሉ ነገር ጠሊምካ እዚ ሁሉ ነገር ጌርካስ በቃ ሀገራው ምእንቲ ክትበሃል ንመንግስቲ ኤርትራ ረዲዎስ ሓጋዚ ክትበሃል ምእንቲሲ እንታይ ትገብር ኣለኻ ደየለ ነገር ቁልቁላፉ ነቲ ህዝቢ ዘእቱ ዘረባታት ትዛረብ ኣለኻ ስለዚ ሕጅም نملك هذا لنا الصخا بتيوم تبلوم دلخا حسب بسلسدو بكلته بربعه تحسبون دلخا بوخي صقمي بلينان انا حزب ኤርትራ بحبار تقاليسو جግنነ ፈጺሙ بسነ ስርዓት ድማ ተረዲካሎ بسነ ስርዓት ደኮ بدي سነ ስርዓት ድማ ድምራህ ደሎ ማለት እዚ ክብለካ ይዝደል بدي سነ ስርዓት አማኺሉ ብዙሕ ዋጋ ከፊሉ ህዝብ ኤርትራ ተረዲካሎ بدي سነ ስርዓት ድማ بزي زيوم
هقدف دبهالو يدبل دلو خانه كالا يصوعني هقدف زبهالو يدزارب كم زنات كالوت اندا تنكاكفكو يكونكو دخيل سلازي حجم نبل دلنا ازيا قداي ازيا ايتخونيا نبلالن ايتخونيا مس حزب تግራይ كعرق اندحر كوينو مرحبا مس حوحات جن قنچل ابيلካ تعاريقنا لنا مو كم زغبرو دبل اندحر كوينو اين سمعني ناينا نبل دلنا نحنا ايرتراين بيور دغنا ايرتراين كابزين كابتن زين ولد ايرتراوي بشوات ابوتاتنا اب ايرترا ترديكالو مدحانتنا كله استقبرو ابوتاتنا ترديكالو كابتن كطعمك بانديرانا يقلهم تخدينك نحنا كو كمزينا دبل يبلنا نحنا ايرتراويانينا تودي ترديكالو ببانديراي بسماعتاتي كمون دما بتجينا سراويت ايرترا بلكالو بويد مكحانه بهزبي علق كالك تمصالي نو نكستو كبرو نز بارتزي ادام قلو نز بارتزي كم زغبرلو بجخا ساسالو بجخا نقولي اندابل كاسب كيف اكرايلو دبل انا مساي سرعديو اي سرعديو قداماي نجر ايرتراو اي فرحني تبلديها اي فرحني تبيور دغونه ايرتراوي اي فرحني تغيلي دخي دمص يمصا ترديكالو اب قدميون زصنحه مانم وربلا يكون مانم ቆሻሻ እንዳጣሃነ ድኸይዲ ኤርትራዊ ድብል ደልኾነ ኤርትራዊ ክቡር ደኾነ በቡን በዲውን ዝውለድ ኤርትራዊ ድብላለና በቡን በዲውን ዝውለድ ኤርትራዊ ዝኾነ ሰብ እዚ ልቃብ ወድ ልቃብ ግን ተረዲካሎ ልቃብ ወድ ልቃብ ግን ትርብሹና ኣለኩም ትርብሹና ስለዘለኹም ንሕና ሓንቲ አማራጭ ኣለና ሕጂ ህዝቢ ኤርትራ ስማ ናይ ዲኤንኤን ማሽን ከነእቱይና ኣብ ሃገርና ኤርትራ عصمت مرمر سقا كيمسلكم كم زبعاد زيوم ابز حبيطوم زلو دريوم دلقو كمو ديكونه عصمت مرمر ناي دي ان ماشين كان اتينا عصمو تمرميرو يابت حاجرتيا كنبر زخيل ترديكالو سقو يكونه عصمو تمرميرو اب ايرترا اتا عصم مرمرا حساب اتا عصم مرمرا دما تايمسيلكم بسيلكم محوات ولا كاب غوربيت هاجر حادث هانتا حيسكان دهر مصيخا وين دما دخونه كشح حيسكان دهر مصيخا تريا تماشي يدبلكم دلو يا رادال جول مغنياتو اسوم يمربشون አይደለው ትግራይ ተሰዕርዶ ወይለይ ንحنا لنا كموزين دمر ገሊኹም ኦሮሞ ትኾኑ ገሊኹም ድማ ቅነ ዘለኩም ሰባት سوري يا رادال انا يدمرني انا ايرتراويه يا حازل لي سامي اتا سامي كلا بقى هنكدلك سامي ولا انت سواي تزرم متغبرا ساميتو كنغرك يبعلك نغرك ازار بوزار بنميكي ميكا عركي ما سامي ويا زار اودو حنسا علق سلازي نحنا كبران تكبابير نانسي كنبر اينا نبل دلنا نايندا ماتنا غوربيت عينت امت عبوتانا خوينا نمعبل إلو يحزب إيرترا ريتو يدقمت دلو نمنتاهم ناب غوربيت توسدونا I don't know كرداني كده سلازي ملما عند حركوينو مس غوربيت تكبابيركا زلكا صقاتات اندات وهابكا كتنبرم يكالي صقمي بلينال تمالي جن نحنا بتي انتو يدبلكا يود بزي قدس علاسي باي ذا واي ህዝብ ኢትዮጵያ ነቲ ስኻ አሚዲያ ወጪስ ከምዝ ገይሩ መልስሎም ትብሎ ደለኻ እዞ ድዝስ ኤርትራው ዲዩ ከምዝ ኤርትራውያን ቁመት አለኩም ዲዩ ኢሎም ዝተዛረቡና አለው ኢትዮጵያ ባይዘው ምክንያቱም ኤርትራዊ ነው ይሄ ግሬካ አይደሎ ማኒ አሌታውነት ደካ አይደሎ ንሬኩም አለና ነዕዘበኩም ይናደለና ተረዲካሉ በውስጥ እንታይ ተዛረቡ እንታይ ትብሉ ከመጌርኩም ተሰጓሰጉ ንሬኩም አለና እዛ ጉዳይ ዚያ اندحر وصينا تزاريمنا الله بلكالخو كمتيوم قدميخا عليتاو اندخونو سبات كمو يخا تصنصل كتفلطالكا كمتيوم ريخا ازيوم بايزوي انا زدمركوم سباتيوم كريكا ازيوم رايو ازيوم رايو زيوم
እዚኦም ተረዲካለሁ ብድሆ ተባሂሎም ቀደም በአሌታውያን ዝተወደቡ ዳሕራይ ግን ተረዲእዎም እስኻ ወዲ ክስቶ እኮ ኢኻ እስኻ ወዲ ካርኔሽም እኮ ኢኻ እንዳተባሃለ ዝውደብ ዝነበረ ሕጂ ግን ኖ እዚያ ትክክል አይኮነትን ተባሂሉ ተረዲካለሁ ንዓ ናብ መስመርካ ውፃእ ካልኦት ብድሆ ኢሎም ድማ ዝሃደሙ ሰባት ዲዮም ድሰረቁ ሰባት ዲዮም ከምውን ዝጠለሙ ሰባት ድማ ኣብቲ ኤርትራ ደዊልካ ሕተተሎም ባይዘወይ ኣነ ግልጽ ዝኾነ ዘረባ ይድዛረበካ ሕጂም ብለካ ኣለሁ ሓፍ ፈጠቕ በል ብለካ ኣለሁ ዓሌታውነት ነገር እንድሕር ኣሪኢኻ ብለካ ኣለሁ ክትጠፍ ምዃንካ ትፈልጥ ኣለካ ቀንዲ ዓሌታው ግን እስኻ ኢኻ ክነግረካ ዶ ሳሚ ናብዛ ሃገራውነት ብለካ ኣለሁ ቀንዲ ደምፃካ እንታይ መሲልካ ዓሌታውነትን ናይዚኦም ናይ ኣጋኣዝያንን ኣተሓሳስባ ክትምልእ ዝመፃኻ ሰብ ኢኻ ኣነ ፅቡቅ ገይረ ድፈልጥ ሚስጥርካም ከነውፆ እንድሕር ኮይና ከነውፆ ኢና እግዚአብሔር እንምል በስነ ስርዓት ይድብለካ አይደል እታ ትኸዲያ አካይዳ ግን እንድሕር ዘይአሪምክያ እንድሕር ናብቲ ብትክክል ኤርትራውነት እንድሕር ደይመጻኸ ግን ብለከለሁ ከምቶም ይሕዋትኪ ኣብ ኤርትራ ካብታ ኣየር ኮርዱ ከሎ እስር ቤት ዳእተው ከም ወኽታቱ አይኽን ተረዲክና ሉን ሻባሃላይ ጽቡቅ ገይራ ክነግረካ ሕጅም ክደግመልካ ከምቶም አሌታውነት ከካይዱ ደሐሰቡ ሰባት አቤሎ ሕጅ ብድሁ ድባሃላሎ ዋልታ ዝባሃላሎ كمون أرداتا زبالالو زيوم سلستا يلون نمنتاي مسيلكا صلينا يوم ايكونان جن عليتاو النتاريو عليتاو النزرعه يسب دما امصا بدنا ميديا قردد مسبلنا يوم كيدوم دما نابت مسرحو معاتيوم አሉ ትክክል ኤርትራውነቶም ሒዞም ሕጂ ይኸዱለው ደስ ይልና አነ ስለዚህ እስኻም ሕጂ ምስ ሓደ ወድ ኮይንካ ትገብሮ ደለኻ ሃንሳብ ምስ ሓደ ወድ ኮይንካ عليتاውነት ትጉስጉስ ደለኻ نحن هنا أبوتاتنا كمز أبوتاتنا تقاليسهم قال إذا تبل ندحر كوينكا قول أفكا خم تدفاك تفلت كتكل عليك أبوتاتك من يوم أبوتاتك دك حماسي انتر حديم أبوتاتك دك سراي يكونون أبوتاتك دك أكلوك زي يكونون أنتوي كتصوى على تصنح كاسب تردي كالو سلستي يوم تردي كالو نهزب إرتراديوم تقاليسهم نتا كبابيخا بقى خامل لسا تردي كالو اندحر ازيات بزحوا اندحر كوينكم نونو ناي سبحات فريم ناي فيليبوس ناي وچو تبلو اندحر كوينكم انترفو كتصرفوهم حنت نجر كتقبروا له معنا ولا حنت يراخوهم سوري ابز ميديا جن قندي حسب سنانه حسب ስለዚህ ተረዲካሎ መጀመሪያ ሞዋሉ ተረዲካሎ አፓራዲዞ ተደርቢዩ ዝነረ አቦኻ نحنا أب كانيو كم داتو غيري أبو بدفع أبو أنسب أنسب سامي أزار بالناس نو هو إرجبيت كنقرأك سجامس تباهيلو إرجبيت عندك أنت بدي مسألة مزي سجامس تباهيلو سي إرجبيت ناي باراديزو كله وديون كله بكا إرجبيت كسفراي كأنا نبت جزات سجان دامس مازر إذا سجايز تعمكو ناي إرجبيت ندابله እንዳስጋ ገዛ ተረዲካሎ አብጅቡ ዘእቱ ዝነበረ እዚዩ ስለዚህ እጅ አብዝ መጽኻስ ንመኔኻ ውርዙ ትጻወተሉ ደለኻ ንመኔኻ ውርዙ ክትጻወተሉ ትደልደለኻ መጀመሪያ ተረዲካሎ ትግበል ካኺድ እዛ መኪና ድማ እዚያ ዘውራ አይትዝውራ ኮፊልካ ተረዲካሎ ከሬካ ዶናይ መኪና ከሬካ ወጼ ከሬካ ዶናይ መኪና ያሰኻ ኮፊልካ ያወላ አንተ ደይት ዝውራ من نحد سب سوي خزورة اللي تبلو لها مجمرة ماكينة ديت زورة عند حركوينكا أمن بركوفيلكا وين ما بكالبوت هاتات كوينكا تزارب سامحونا تزي كوينو قل زيت زورة ماكينة كوف ندابلكا نهزب إرترايتش كعيو تردي كالو ناكالو سنكول من لقات باكالو سنكول إيميغريشن مخان نوري أبي إترا አይትንከፍኒ ከምዛ ዓይነት ቋንቋ አሽዓት ዓመት ይዘፍርደካ ስለምታይ ነዛ ሃገር እዚኣ እታ ክትዋሃብ ዘይትኽእል ምንም ሰብ ክህባ ዘይክእል ህይወቶም ዝለጎሱ ጀጋኑ ስለዝኾኑ ስለዚ ንጀጋኑ ስለዝኽበርካ ሳማሓወይ ቴንኪ ኩለካ አይደሊ ደጊመ ክቡራት ሕዋቲ ኣብ ታሕቲ ኮንኩም ተሓርቁ ፀናሕኩምካ ኣይትሕረቁ ታይሞ ሓደ ለፍላፊ ኣብ ሶሻል ሚድያ ዝውዕል ፀሪፍኒ ኢልካ ብዙሕ ዝሕረቕ ነገር ኣይኮነን
أكل شعبية زقاب زغونة ساعات قد النتيو نشعبية دي تصرفن بر زدوفر يلن زقاب حج أنا خا شعبية سلازبالكو حاجري سلازبالكو زغول وردت قبل تنح تمالجن أنتار حاجري دوك بالكلغو عم بساتات رايدي كونسي جغنا يبهال نيرا كافتم حادث جغنا زبل أتي زحزنا كانجر تزوجيه كانجر ما إن شاء الله 5 قرب حقب ولا كانجرات أنت اللي سامع عيني بقى أبوتات ناسي كاب تعرف ناب تعرف يوم زعمن كاب تعرف ناب تعرف إيرتراسي كاب دوبا سكاب تعرف دوبا ناتي يا إلو زعمن أبونا الدنيا معبيهم نص بروف نزارب تقولنا نزا هاجر زياسي كاب تعرف ناب تعرف نات كايا إلو معبيهمني أنا يفلتني وراجع أبزي بوتازي سامي لا وراجع تعرفه نحبرته سبا واريد زخون عينة بيديا يبلين عيناتيني خا أي بهليني عيناتيني عبينكم عبوكم تم زعبين سدراسي كم عبينهم كعبينو خلوا أنت إتام سريع من عبيهم نتن كابزن اللي على خوني زقبان جن سد زخونة قرب سديدنا خنكون نخلنا بحث زبالة أبزي كزرب صنحه معات متحززي يقولوا بوليتيكا ديو ولا منين ديو بخاد ديو أنا تجمع لن كبك يخلي السبزي مبكاي تفقي ديو كبك اللو زي كبك سالو صبوغير نحنا حدا قمات دو قلبن نعي ساميل هاي لرعدم نعي سخاب تشتي شيخه أبزي ناير يخيل خنا يقول في أو يخات بتصح سخاميترون 75 خا كما خات خويني إيرتراوي بقى إيرتراوي مخان قري فيه له قبله بقى كم تخوينه مالتي بتسخا بقومت إيرتراوي نتصر عن تخون كاماتي دون قرنا خاماتي تردي خاني أنا ساميل هايدر عدم يخالخا مترون تسعان حدني أو صحراء تاسي أو صحيح متبا قبرو ميكي دوكومنت دوكومنت خاطو كايو فيديو يوتيوب دوكومنت توصل إذا عارف شمتي زبط حسي انتي تصقمو إذا شمتي سب انتي زبزولو أنا عارف شمت خوين اندا تزاربسي نحاده تاكوچ عما غيرو نهاغرو ترايدي كونس بقومتو زي كونسي بتحساسبو نهاغرو دوز بلا اول سعيد نخارمسي عيسى 4 ساعات كيدقس حدر بقى هيدقس لكم الله عينوس قاف حجي دقسنالو اي دقسن كان فرس فتيت الله كابز زغفالو السبزي حميم له بقى حكمنا حكمنا تزيسكم خموتي احنا حاونا بحمامكم موتنا يندلنينا احنا تمحيشو نايسنا امرو حكمنا وديو نامانا خمصينا ندلو ايدكسني زلو ليتي موليتي اوي خلي زحدر زلو كم زبو غوندرسي كو يزحد 7 زدب قتيلهم افتات ولد بالله خبابي زدب كمزي زغبره شعبيا ايمو تلو شعبيا غيرو ابي تتكوس بروباغاندا سري خوي تقال سناي ميديا سري هو خوي 30 خوينهم مجي سمعكايو سامي تحوي زي هو جي نزي عدي موزول الاول انا هانتاك بدي للم دفنسي تدرايز دفور صنح انا جن حدا نقر صنح سامي تعركي هو صنح مو سميته قتل مخبكه أنا انت زلخو نايمي كده قرب رأينا غينامبر نحن نحبون غيت مثل نايمي كعركينبر لا دحان حساب براسر حجي انا نسامي حسابي له ودي له يا رادال فيديو خفتي انا هو لا دحان كتقاطع خلاص محاول كتقاطع عدلها بونيميك كبكي عدل سامي يس الورا ثانك يو سامحونا وانا غزا مالتي حجي انت قالو مسيدك سامي يا هذا غزي انت يفطر مسيلك ناي قدم زغبركايو بدلكا
ምእንቲ ክስረ ዘልካሲ ናብዛ ሃገራዊ ይምጻሞ ንሃገር ዝጎድእ ንህዝቢ ዝጎድእ ተረዲካሎ ሓበራው ድኾነ ምዕባለ ከምጽ ዘይክእል ስነ ሓሳብ ሒስካ ትመጽእ ምእንቲ በደላታትካ እንታይ ክኸውን ክሽፈነልካ ሕጂ እዚ ግና ናይቅበሎኒ ሳምሓውና በቲ ቅድሚ ሕጂ ዝገበርካዮ ምናልባት ተረዲካሉ ህዝቢ ድፈርደካ በቲ ህዝቢ ትፍረድ እስኻ ግን ሕጂ ኣብዚያ ዘምጻኹማ ሓሳብ ብትኽክል ኣነ ዘይተቐበልክዎ ነገር ብዙሕ ይደሎ መጀመርያ ኢትዮጵያ ትበሃል ሃገር ንኤርትራ ፈታውያ ኮይና ኣይትፈልጥን ህዝቢ ኤርትራ ክልተ ግዜ ተታሊሉ ሳልሳይ ግዜ ግን ኣይንታለሊና ኢና ንብል ዘለና ስምዓኒ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ዘየማእኸለ ዕርቂ ከምታ 98 ከምቲ ኣድማ 2018 ክትከውን ህዝቢ ኤርትራ ኣይፍቅድን ተረዲካሎ ስለዚ ንህዝቢ ዘማእኸለ ዕርቆም ህዝቢ ተኣኪቡ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ብኸምዝን ነገራት ናይ ሓባር ረብሓታት ከምዝ ገጢሞም ኢሎም ንህዝቢ ምስ ደብርሑሉ ብጣዕሚ ጽቡቕ ኩላህና ንቕበሎ እዚ ግን ተረዲካሎ ናይ ክልተ መንግስቲ ዕርቂ በቲ ብሕወሓት ዘለው ብትግራይ ወገን ደለው ይሕዋት ንሕና እዚ ነገር እዚ ኣይንፈልጦን ኢና ይብሉና ኣለው ንሕና በዚ ኤርትራ ወገን ደለና ድማ እዚ ነገር እዚ ኣይንፈልጦን ኢና ንብል ኣለና ስለዚ ህዝቢ ደይፈልጦ ዕርቂ ድዩ መንግስቲ ኤርትራ መንግስቲ I don't know ቲ ክልል ህወሓት ዝበሃሉ ዕርቂ ዝገብሩ ሕጂኻ ክነግረካ እቲ ቀንዲ ስዋኣት ኣለውና ስዋኣት ኣለውና 2018 ኣብ ትግራይ ዲዮም ኣብ ዝተፈላለዩ ቦታታት 1 ይኹን 3 ይኹን 4 10 ተሰዊዖም ኣለው እዚኦም ሰባት እዚኦም ብትኽክል ኣይተነገሩን ኣብ ኤርትራ ሰማዓኒ ለኻ ሕጂ 2025 ኣለና 7 ዓመት በሎ ተረዲካሎ ከይተነገረ ስቕ ተባሂሉሎ ሕጂ እዚ ከይተነገረ እቲ አንቶይ ዝበልናዮም ተረዲካሎ ቀተልትና ከምውን ድማ ንስዋኣትና ንሰራዊትና እንድጸረፉ ሰባት መጀመርያ ኣብታ ኤርትራ ስዋኣት ይነገሩ ካልኣይ ንህዝቢ ኤርትራን ንሰራዊት ኤርትራን ንስዋኣት እንድጸረፉ ድማ እዚኦም ሰባት እዚኦም እንድሕር ኣትዮም እብለካለሁ እንድሕር ኣትዮም እመነኒ ይድብለካ ደሎ ናይ ስዋኣት በዓልዶ ናይ ገለ በዓልዶ ኣብዚ ክበዓል ኣይክእልኒ ምክንያቱም ብዓብዩ መንግስቲ ጠሊምዎም ኣሎ ህዝቢ ኤርትራ ኣይኮነን መንግስቲ ኤርትራ ጠሊምዎም ኣሎ ንብል ኣለና ስማዕ ህዝቢ ኤርትራ ስዎ ደይተኸብር እንድሕር ኮይንካ ወይን ድማ ተረዲካሉ ንስለ መሬትን ንስለ ህዝብን ኢሉ ዋጋ ድኸፈለ ሰማዕታት ደይተኸብር እንድሕር ኮይንካ ሙከንቱ ኢኻ ማለት እዩ ብላሽ ኢኻ ማለት እዩ ያራዳ ልጅ ብላሽ ትፈልጡ ሪኹም ብላሽ ስለዚ ሕጅም ተኾነ ንሕና ኣይንድግፎን ኢና እዚ ኢስራ ዙርዶ ገለመለ ሜትሮን 10 ድኸውን ንህዝቢ ኤርትራ ድውክል ኣይኮነን ሰምዓኒ ለኻ ያራዳ ልጅ ማንም ይኹን ማንም ተረዲካሎ ሃገረ ሰማዕታት ምዃና ዝሃገር ክፈልጥ ኣለዎ ናይትዮም ህልዋት ኣይኮነትን ኤርትራ ናይ ሰማዕታት እያ እዚኦም ሰማዕታት ድማ ብደይጠቕሙን ብኣንጻርና ንሕዋትና ዝረሸኑ ሰባትን ትቕበል እንድሕር ኮይና እቲ መንግስትም ክነግረካ ኣብ ዳንጀር ቦታ ከም ደሎ ኣብ ዓይኒ ህዝቢ ኤርትራ ከም ደኣተወ ክፈልጥ ኣለዎ እመነኒ ድብለካ ደለኹ ሳሚ እዚ ሳክት ከይመስለካ ንሕና ይወለ ኣብዚ 6 ዓመት ኣነ ብዛዕባ ሃገረይ ክዛረብ ከለኹ ኣብ ኤርትራ ዋጋ ከፊለ ይመጽ ኣብዚ ድማ ዋጋ ከፊለ ዋጋ ወረቐተይን ዋጋ ገንዘበይን ተረዲካሎ ስለዚ እዚ በሃደ አዝማሪ ወይን ድማ በሃደ ገጣ ላ ኢልካ ንገረሞ ከአምን ይድብል እንድሕር ከይኑ ፋክ ይድብሎ ሰምዓን ለኻ ንማንም ፈሪሕና አይንፈልጥን ህዝቢ ኤርትራ አቦታትናም ክቃለሱ ከለው ተረዲካሎ እዚ ተባዓት እንዳነገሩ ነይና መጺና ስለዚ ካብ ህዝቢ ኤርትራ ዓይን ዝተኸወለ ሚስጥር ክካየደ ይብሉን ሕጅብ ወጪው ይዛረበሉ ብትኽክል ንሕና ዝሓሰብናዮ ምስ ትግራይ እዝን ኢሉ ይዛረብ እዚ ህዝባዊ ግንባር ሚስጥር እዩ እዚ ህዝባዊ ግንባር እኮ አይዛረብኒ እንዳተባሃለ ዝኽየድ ከይዲ ግን ብለካለሁ እመነኒ ድብለካ ንዓኻ ታሪክ ምናልባት ክገርመካ ይኽእል ነሚኪ ግን አይገርሞኒ ምክንያቱም ዘይገርመሉ ምክንያት በዓል አብይ እዚ ሁሉ ዓሰብ ክብሉ ከለው ድርባያት ኤርትራውያን ካልኦት ማለት እዚኦም ውሕዳት ድኾንኩም ኣይተዛረብኩምን ወጪኹም
بقال سامي تقبير كي حانيركا عسب كبل كلو سوسي اسخا تقبير كي حانيركا ينبر كان ابزي ميديا ولا تمنقس تبلو تردي كالو وجي ما يتزاربلون بزعبا عسب نحنا جن اتا بحرتيا بقيحتن بصعدون زمصت هاجرنا تردي كالو نمانم عين هبن إلنا نفاس ندات حرمنا ندات تصرفنا بوتاتنا نديتاتنا كمون دما نحنا ندات تصرفنا ملسنا لوس بميديا وجيو صورة كم دحت تغيرنا يينا سلازي حجم تغونا ابتا منقسخا تبلو دلخا تردي كالو زيا زربازيا تكبرن تحسرن اندحر كوينا بقى ديكل اندحر كوينو نحزب إرترا مركب تراهي يا رادالي نحنا ارقي مس حزب إرترا مس حزب تግራይ مس حزب ኢትዮጵያ ندلينا بفولي منقس تراخيب كاغن زغيد ارقغن اين قبلونينا نبل دلنا مخنياتهم تمالك تشن 10 شمونتن كم تادبلكوها حزب إرترا تعافينو خلو بكيلاتات كنقساقسو خلو ኢትዮጵያውያን كم دليتهم إرترا دحسوانيرو ترديكالو حج دما كمون كي كون بكالو زيغاتات حزبنا نكاي رغت واغا كنكفلينا بدغزلنا إرتراوያን حواتي ترديكالو سلازي حجم واغاتات إرتراوያን እንዳከፈሉ መንግስት ኤርትራ ሎሚ ዕረቅ ጽባድማ ባአሲ ፈጥር ስለዝሆነ ወህስነት ናይ ህዝብና ንምሕታት ሕቶታት አቅርቢና ኣለና በዚ ሕቶ ዝድማ መጀመሪያ እዚኦም ክልተ ሰባት እንድሕር አትዮም ይብለካሉ እዚያ ሚዲያ ካለ ክትቀየርያ እዚኦም ክልተ ሰባት እመነኔ ይብለካ ደለው ከሰቀቃ ይኸይሉ ንሕና ደሚና ንበኪ ተረዲካሎ ምክንያቱ ዋጋታት ዝተኸፈለ ሃገር بمانم وطوطو بامبر غيرو دغيد زقير ነገር የለን እመነኔ ይብለካ ደለው يس ትክክል ነግረካ ደለው እዚያ አብታ ኤርትራ ክድገሙ ሆና ትፈልጥ አለካ በጀኻ ንህዝብ ኤርትራ ሕለይሉ ንሰራዊት ኤርትራ ሕለይሉ ህዝብ ኤርትራ ተረዲካሎ ምቅያር ይዝደሊ ባሲ አይደለኒ ኩይናት አይደለኒ ተረዲካሎ አብዝ ወጪኻ ትጸገበዩ አጆኻ ደብልንበር አብ ኤርትራ ዘሎ ኩይናት ሰልቺ ወሎ ካብ ህዝብ ኤርትራን ላዕልሲ ንኩይናት ድፈልጦ ሰብ የለን ያራዳልጅ ስለዚህ እጅ ሰላም ደሊሎ ሳሚ ሰላም ደሊሎ ህዝብና ሰላም ደሊሎ እዚ 10 መዓልት ታሪካ መበል 11 መዓልት ኩይናት ድከፍት ዘረባታት ከምጽኸሎ መንግስቲ አይንቅበልኒና ክትብል ክትከላለካ ክትሓለይሉ ክትከላለካ በቃ ንሕና ለውጢና እንደልደለና ለውጢ ተረዲካሎ አንተ ማዓጾ ከሰርሕ ቤት ኸል እንድሕር ኮይንካ እዚ ጸገሚ አብ ኤርትራስ ምስ ገንዘብካስ አንተ ማዓጾ ከሰርሕ ቤት ኸል እንድሕር ኮይንካ ኤርትራ ክትምዕብል አይደለኒ ደሎ ማለት እኮ ካለኮ አይኮነን ገንዘብ አለኒ እዚያ ከሰርሓዶ መንግስት እንድሕር ይልካዮ ኖኖ አይፍቅድኒ ድብለካ እንድሕር ኮይኑ ሀገር ክትምዕብል አይደለኒ ማለት እዩ ስለዚህ ነዝን ሕሰበሉ መጀመሪያ ኢትዮጵያውያን እዚ ሁሉ ምዕባለ ምጽኦም ሞደሎ ኩይናት ምሳኻ ኣለኹ እንዳበሉ እዮም ትዝገርም ንሕና ድማ ኖኖ ሕጅ ክመጹናዮም በዚ እንዳተባሃለ 20 ዓመት 30 ዓመት ገይሩሎ ፕሊዝ ነተ ህዝቢ ንሕለየሉ እስኻ አማሪስካ ስለዝበላዕኻ አማሪስካ ስለዝሰተኻ ኣብ ውሽጢ ንዘሎስ ህዝብኻ ግን ኣይትኽፋዩ ያራዳልጅ ፕሊዝ ቴንክ ዩ ኦኬ መጀመሪያ ሰማሐወይ ሳሚቱ حوي قدمي مقصال كاسي كي كول فيلن ميكندي كلاتكم بحوات تابتاب غورو كلات كتابتاب غور قتل سامحو مجمريا نتي حساباتو صبو انتاي كن كبل يدلي مفراد انتو خوينو بوزحات كفرودو زغبوم حبرتسب زنعاسو لعلتم سوات نبلوم زلناسي وتم حبرتسب تقلالا بايتا دربي خايومسي حجا انا باخومي كالا خلالخو سلا هاجر ملئتي اذا حسب زلخو انتيلنا اذا حساب يكون بزعبا ايرترا خنزارم تخينا مودعتها زي بلو بوليتيكاوي عقم زلو مريحنت ايرترا يسو احنا اتي كالي نغورو تناي ايكونومي ديوناي كالي شغورو داي نمبر كم شعبيا كم هزباو جنبار حيال بوليتيكاوي مريحنت اب عالم سقاب حجي اي تفطرن اي كفترن كنت صرفت انا نخدمبر كنتم كفو اطوخن بك خنقرب اي نخلينا كلاي بوليتيكا مفلاط اقداسنت አለው ابزي كبابينا جو بوليتيك فليت كاخ تزارب صبوي
أيكونن نحنا زواب زلنا كنلف نخلينا هو خنبر نخلينا أيكونن زي كبابي عسرتش من سي توديبو سلاماو سلفي تجري نتذكره معك خون نزي أبي إترازول من بسنا مقامي الناسي عسرتش من سي ها أبك أبزي أوروبا توديبو سي بوزح نجار تجري نإتراسي أبسان كشن متر أبي إسرائيل أبكالو أب ملا علم حيال دخونا سلباهم ستر شعبيا جن كم زلوا يزلوا سكاكش أب حسب برازر أب زيوم ناي أب حسب بامو بحن ميك حوي حسابي يهانت أصل أب حسب بلو سامحونا ميك عركي دايري مسيرك حسابي يهانت أصل دول عدل هبر حد يهانت يزل حساب إيش كواكم يملوا يزلكم حوات جي أيكونن زسي كال تحيس زوات أزي عرموش زخونة بوليتيكا ومريحنة زباو جنبار أبز زلا أب تيك توك وينا كان إيه كاينا أنت عاتيو قال أنت لنا ولا حنتي مش هالو يسحقنا تراي كان مش هالو أنت أي فلتنا نزاتو تفترنا دينا أي تفترنا الناس أي فلتني مجمريا تي بوليس ميكرز بحال نجر على أبتا هاجر تردخمني وسانا أكل إذا وسانا أكل زوم سبات زيوم أنت أجد سومو نربح هاجر أجد دس تقوي نوع ما أنت خافت هاجر زغسب بوليتيكات اللي نهاجر زد حن ويكا ني هاجر زربح أنت خوينو أنت ترى أيوه من قصي إترا كله خجبري بيحم زبالة خا نفلت أنا أبي ببوتو لذي نربح هاجر سقاب حجي كله قد فهمه نيترا وحيسو نيترا نزا إترا هاجريسي أو حيسو زركب هزباو جنبار ويكا شعبياي سلازي أنا شعبيا أمني أنا شعبيا تقاوم ما يكون نزقور بزلو كنت بوليتيكا ولوت إيه جبر كان مريحنتنا من إسي أحلف كان إزي أنا زقامو كان نشعبيا أبقرنا أفريقيا خندو عينة بوليتيكا زلو نايسوس عمد بقرنا أفريقيا دشكركر حيلي يلني ليزامن 4 نتبي سلازي نحنا فريحنا ويتما صديقنا يكوننا وهاجرنا نملس سلادي سعرنا شعبيا اينا تملسنا حتى رياليتي نزخونه سبردو شعبيا سلادي سعرنا اينا ناب شعبيا ملتنا امبر شعبيا انت يسعرنا سعيرنا عد ماتنا ግን شعبيا سعيرنا بسنا حسابكم ببراتيكالي سلازي شعبيا خا كنت سعرو زخل حيلي سلازي له ابتي براتيكا تطوينا أول زي توهوا ملختي أيام محلالفني تقرأي تعوت أي بلوكم بعلهم تقرأي تعوت لهم عمل سلازخوانا مالتي ويكا فليت الإسلات أنا حكم أول كخوني ترديوني أول سعيد تغلال لا تقرأي تعوت أي بلن تايدا نحنا قولعت هيكونان أباسن أب عقرقرن أين نبرن كاباسن عقرقرن واتينا بوليتيكا ولوتي كنقبر أب العزم سراويت ميديا متيم زلوخا عابي قبلنا كنرس لزلنا ولاون تمالي أكايدانا أزي حما يخون ولاون كالي يخون مزوم سبات زيوم كن حبيرا نخنسرح أقداس انت خويني لحج أقداس انت خوينو ها ناب إيتراخ عد مكايس تليني لو مرحت هاجر كي ترفه كخونو خو إلهم زلو حجر ريم زلنا جنرالاتنا إيتيبيا خوينو ريم زلنا ناسي مهيرو كوسكيسو آتنكي خو يسددوهم فلا ما يكونن كل جزء شعبيا نسألايو أنت يغريتها هيبو أنت إيدو حافظ بيلو سبعة يزبلون شعبيا سلمتها مسيركم إيدو نحافظ بلن نستنبر كخنتا يزقبرو ميرون هانيتون سبعة يجيرو إيو نابتي قنع مقد زمرحو سلازي نازي حجي زبهال دولو شعبيا خمس خوينو شعبيا بخال مقدينا نخصو شعبيا ببوليتيكا من مابزي أبطوخ قرب زغليلن سلازي أول كا نتاستو هابطو ملأختي بقوب يحلفوا ساقا أقداسو خوينو انت ترأينا بحبار كنسرحينا السيخا أقداس بزخبابزي تخكل احنا كانتاي نقبرنا تاني أول سعيد وسينا نابر محانا غيرنا مستم تقار حوات سنحي زيد اللي عبزنا شوشان ميديا عقرقر نابر محانا غيرنا ناب دبلوماسي أزيو تباب زلو دبلوماسي أمباسادر عدبونا هنا نحنا سلازي نحنا إذا تريوه زلوهم بوليتيكا كم زيز مثل نحنا انتاينا خنسرح زلنا إلنا مستم تقارو زيتن يجمر
نزياد تصل انت اللي قمت راي زوتو صقم يبلو كون عندي تعغرغر يبلو زقوچوچ يبلو ولا حدا خا صويعوسي بجاكم ابي اترا زلو ميديا لا سوشيال ميديا عقم زلوكم سي تزاربولنا يلوسي منغس ارترا وكلنا زهاب وسل يلم ولاون حزب ارترا زوكلكا بسله ارتراوين كتزارب زهابك عدل يلم بزعبا سواتنا حسب انت خوينا بزعبا سراويتنا نحسب تخوينا سراويتنا تنطينا يوطينا اتم سبات نسراويتنا تنطينا برتنا دربينا زوطنا نحنا ديكونا نمنتاينا حجي سراويتنا دو سواتنا نبل سواتنا رقيتنا زمان سوات رقيتنا برتنا دربينا هاجرت حيسنا وطينا كطعمنا نعنا اذا كل غيرنا كن حجون محرت غير لكم عدكم تاعتو تخليكم تباهينا لنا انت لي سريقنا انت سب زي قتيلنا انت زي ابا سابيسنا زغونه ነገር ነፃይና ተሃገር ስለዚህ ነዚያት ሕርቆ ሰብ እንተልዩ ብጽኢ ተሪፍካሎ ሳሚ ተዓፍ አረ ብጽኢ بخال ነገራትን ግን ኣብ ኤርትራ ይሰርሕኒ ዘይርስዖ ኣብ 1980 ሸውዓተን ሓንቲ መዝሙር ነራ ኣብ ህዝባዊ ግንባር ተዘመረት ዝብሉ ብናይ ጥቅሚ ድላይ ኣይትደልኒያ ኤርትራና ጽባሕ ቤት ሙርሰውራ ዝነበረ ኩሉ ዚኣ ዝክራይ ዝብሉ ብናይ ጥቅሚ ድላይ ብናይ ጥቅሚ ድላይ ኣይትደልኒያ ኤርትራና ጽባሕ ትክክል ስለዚ ጽባሕ ብጥቅሚ ብጽልኢ ብኻልእ ነገራትን ኣብታ ሃገር ክጭቡጥዎ ዝደልዩ وين زغون ود هاجر كفارار حوز دري انتليو ننفسه ما يقول سلازي اذا هاجر زيا ان احنا ايكونان ناليا ويابز دغزلنا ايكونان انتما وش تعد زلو نتهاجر رهاص قديفهم دمزن ططو زلو سراويت ايرترا نتم تمالي نصرفهم نتم تمالي بروتم برتنا دربينا نسوم ግን ንብረትና ዓቂቦም ሃገር ሓራዝ ጎበሩ ካብ ዝኾነ ተጻባኢ أزيا برتعتنا حيالنا هاجر نخدكون أبز غيرنا أفريقيا حدا عرموشش زخونة سراوي نخفتر زقابرو كاب مرحتهم جميل كاس جاب استحاته كمس قوم ترايزلو كمس قون يزلو كالي شجراتهم أتهاجر إلكتريك كفتر له إنترنت كفتر له نا إيكونومي شجر كفتر له مسكالوت زلو قرابتي سلام كفتر له إلكا مسرح تبوي حدا أبو حمد بهلا أب 4 كيلو زقمت أنا نيترا أزاخ جبرة أحمد يزبلن تليو أبراخو يزوبدلو أبراخو تجراي ده حنت بركون هاي تجراي أنا ناباي كم تحسبي جبرة تجراي من التسي بزعبة إسرا كم تحسبي جبرة يا أكون سبات بوليتيكا رداكم لازم أنت قارو ناباي أمتوم أم حرا ناباي أمتوم أجد داس تخونون نتو أورما فحفا حبيله فركونا باي فركونا أو خمس خوني جبرة شو أنت هاي جبر السبزي كوينات كل حي كلني سب بحدا يدو ويكا بجمجم عينو حنت سرح سرحكم نحنا شعبيان بحال ثانك يو كبر حاول ايش اجيب لك ايش اجيب لك اتا ساعات تيا رقما كبرجينا حمدو دمس اخو خاسي اتا ساعات تيا كرقماي تا معلت ديكون اتا ساعات بطعم يزقر كمزات تحساسبا دلك خويني سمعني بايزو يسمعوا مو أمسك جماعة سقابلهم زمكة نفع غازيتنياي حدث زينا خنقرأكم مس ستالين قبر سلاسة كنسر هنا ورنا سمراخ عدمو مدوالن ستالين اذا الشخص ما اظهر لك وزكو لازم منقست إيرتراي وين دمان حزبو كيل وين دمان منقست بلد بلو يدبلدلو كالاي كودن كمصي يلو الزارب سب ازي بسواعات ملقات مالت ازي كال دمالو برازر كال دمالو سوس تزاربوسي أما أتخلو ميتو يوم بكلام دوي أما أتخلو ميتو زبحات غير له أما أتسرع الشعبي أما ميتو زبحات كبارتي سيريس اللي خلنا عارف تخلنا كلبي كبرت إياه حلاوي أبدا خندي عمة جلجلة بخبرة تموت أبدا حرق جزاء بخندي حاضر تغيرنا تقبل كلبنا أما وزحت جزاء كندي جلجلة بزرت عماني أبدا خلوي ربو جزاء بقول قال خلينا نكون قاصحات ونقول تذكروا وادخلوا ترى شعبيه مزي اي ودادر مزي خالو زياتر اي ودادر كبرنا انه انت عبتراي اماوتا سراو شعبيه كبري بلو تاريخ يبلو بزخونه منجد بزخونه ملكعي الناس كلب ودادر
سراو شعبي أطير أي موتة أي موتة سواء قدم مقرأ هم عنا أما وتخلي أي موتة كأي قل الله أما وتخلي ذكر أما سراو شعبي تبع الله ولدي اللورا أزمة كم سمعنا يينا سامي اللورا ولا تعنات كان يبان دراس استزارب كيا سبزلو بايزوي سامي خمولو حدش كارتا أزي حج سامي أنا بتعمي بجبتاوي يعني هراي بايزوي من هالبات سامحونا بانديرا كنت شيء أبي إيرترا أبي إسرائيل يفلت النير بايزوي مكنياتهم ناي عالم بانديراتات عزاربنا با برازر سامي عزاربنا با سامي تتحقي أمونغو متتساوي يلان كانت تابتاب غرفات سامحونا هو ما حساب برازر بانديرا ناي مشات بحر دلو سبي كردي كالو بانديراتات كغيري بانديرا خمتي بانديرا كشمتي دبل بانديرا شيء زنبره سب يكرمو دبل امبر حدا علامه دلو حدا متكل دلو سب بانديرا اندامصخ ايري دبل كمزا ارغي شرموطا وين دما جرين بيال استغدن شرموطا يخمو تبل حجي انا نابتي كستاك خيت باي ذا واي سامحونا ابزي استزاربك يا زربا ولا حنت بوليتيكا يتزاربك بقى مشالو تاخا تزاربك مسيلكا بقى جغننت بقى تاريخ كمزدو كمزينادو مجمريا شعبيا وين دما ابز هقدف نبلون بر شعبيا حليفهم يوم تيوم ناي حزباو غنبار كالوتيوم صقم يلن ازي هقدف تبلو دلخا انسي ربو ديخا غيركاي ولا سنتاخا كاب حزب ኤርትራ ወፂ ዋላስ ካብ ካለ ሀገር ይመፂ ንመኒኻ ከምዝ ክንገብርና ከምዝ ትገብር አቦታትና እኮ መስሪቶማ ሶራይ ተሐዘለኝ በር ክንመካሐኝ እንደልን በር አቦታትናዮም ተረዲካሎ ካብታ እግር ተኽልሲ كساب لاعلي دبزحو ترديكالو أبوتاتنا دجبروا سلزي نينا أبوتاتنا دجبروا تاريخ دقة حج كم كانوا تصريحهم ما تبدل لك وين دما هذي موب زنبروا وين دما كانوا دجبروا زنبروا اليوم ما لسه يترد عنه ولا تي الزرار بخا سلزي نهزب إيرترا ما نم بخونه سب كفكر اللي يكلم تشعب يعتبر لها كاب إيرترا دوت أتيا تحزبوا جنبار تبلاد لها حزب إيرترا أتي هقدر تبلاد لها دما بارتيو ترديكالو كالك بارتي نت بارتي دما حج السغا بقى جوخا قتل وين دما كم زغبر تبلو لها مالتي بستزواري حزب إيرترا እንዳጠፈሲ ጉዳይ ካይኮነን ስለዚህ ትኺል ካሲ ከም ዝናይ ፈረሲ ጠምቱ ትብለና ለها አነ ከነግረካዱ ያራዳ ልጅ ነቃጺ በጣም ነቃጺ ወላ በሰራዊትም ከሙ የኔ ረሳም ከነግረካ እምቢ እንደህሪለ እምቢ ተወዲያ እስኻ ናይ ትግራይ ባንዴራ ሕዚል ካዮ ወይን ድማ ኣብዝ ዘለው እፍለ ገጾም ዘይር ተረዲካሎ ተሓቢኦም ንድግፍ ኣለና ድብሉ ሰባት ነባይ ዘወይ ብጽፍረይ ከማን አይ ሐስቦም ነዚዮም ንምንታይ መሲልካ እዚዮም ከሓቴ ይድብሎ ጠለምቴ ይድብሎ ጽባህን ጎ ተረዲካሎ ከምደ ሓፍሩላ ስፈልጢ ትማሊ አምናይ ሱዳን ወጽ ከዛረብ ከለሁ ደጋፊኻ ተቃዋሚኻ ይኻ ናይ ጨፍጭፍካኒ ስለዚህ በትግዜቲና አይ ደየውደካንስ أبز ساعات زسينا عاي كتودقني سلازي هجي أنا زدليو نجار تغيري تاي تغيرو مسيركا امبيلو حزب إيرترا تدس دبلسي أمي دياري خايودو امبيلو وك امبي نحنا إيرتراويانينا مس حزب تግራይ مس حزب ኢትዮጵያሲ بسلام اندحر كوينو تصقاميله ناي بارتي تات ግን ምርኻብ ተረዲካሎ ንህዝብ ኤርትራ አይውክሎኒ ይብላሉ ህዝብ ኤርትራ ንቁ ህዝቢ ባይዘው ህዝብ ኤርትራ أزيو نقوه أتي من كهكاتو دما تردون تاي مسيركا تعزيبوز ميديا ترى أيوس إفلا كدعات زنبرو إفلا ترديكالو تمالسي بكا كنت زير لنا إيرترا زن أسوا زنبرو سبات الصوميم كالتفوق إيدوم هيبوم رأيهم كابت أول جميركا سامغيد زرسناي كيد كالو تمكيد أزيوم سبات زيوميم بانديروم على إيلوم ترديكالو كندم مرينا ودت أبارو جرد بحال بقال زيومي كالمان نفسك كتمصال لا يتغنيها أتي بيورد هون إيرتراو أما تكلو كوفيلو نحنا زي نفلتو نجر زي وكلنا نجر عين جبرنينا عين دمرنينا ناس إنتنا بزيا بانديرا زيا ترخبتنا بانديرا ناس إنت زيا عين ألمانينا إيلوم ترديكالو أما تكلون كوفيلو مالو سلازي
ويت هو سامح حوي ميكي اوكي ثانك يو ميكي عركي نصبي ان ميك موني قال حوات ابزي تاب كي غبركم شمنتم ايد كومنت صحفوا لكم سقع تاب تغبروا زريكم ميت كوتوكم بس سيمبل نجي تاب تغبروا شح كومنت صحف كتاب دي تغبر تخونكا سكانتاي تبهر تتصرفاي مالتي تصرفت رايخه تمصاب زغز ስለዚህ ሕጂ ሚትኩም ክተአቱ ይሁን ኩላትኩም ስለዚህ ታብታብ ዝገብር ጥራይ ኮመንት ከጽሕፍኩ ፍቆዶ ንሱ ይተሐቂ ቀጥል ሚካዓርኪ ኦኬ ቴንክ ዩ ሳሚ ስለዚህ ንሕና ንብል ዘለና መንግስቲ ኤርትራ ከምዚ ይኹን ኣይኮነን መጀመርያ ድሌታትና ንሕና ግን ከምዚ ናይ ዝሓለፈ ህዝቢ ኤርትራ ዋጋ ከይከፍል ሕጅም ተረዲካሎ እርቅ ተባሂሉ ዋጋታት ንጎረቤት ድኸፍል እንድሕር ኮይኑ ትመንእሰይ ተረዲካሎ ንህሰይን አደለና እዚ መንእሰይ እዚ ኣብ ሃገር ኣይወለደን ኣብ ደገ ዓለም ኣይወለደን ሕጂ ንጸንት ከም ደለና ይርዳኣኩም ድዩ ኖ ብትኽክል ይድብለካ ናይ ሓደ ናይ ኢትዮጵያ ወታደር ኣብ ዓመት 3 ግዜ ዕረፍቲ ይኸይድ ናይ ኤርትራ ወታደር ድማ ኣብ ዓመትም እንድሕር ረኺብዎ እዩ እሱ ዕድለኛ እንድሕር ኮይኑ ሕጂ ሃንሳብ ከድካ ንወርሒ ድማ ከይሰልጠካም ይኽእል እኮ እዩ ስለዚህ ንሕና ንብል ደለና ምጣነ ህዝብና ከዓብለዎ ኢና ንብል ደለና ከዓብለዎ ንሕና ምዕባለ ከነርኢ ኣለና ብሃገርና ጎኒ እዚኦም ምስ በዓል ቻይና ዶ ሩስያ ዶ ዝምድና ገይሩ ተባሂሉ ዘሎ እዚ ባህርና ማንም ሰብ ተረዲካሎ ወላ ሓንቲ ነገር ተጠቂምናሉም ኣይንፈልጥን እዚ ምዕባለ ከካይ ድግቦ መንግስቲ ኤርትራ እምበር ኣብዚ መጺኻ ስለዝተኻተኣኻሉ ወይ ስለዘበልካዮ ዝደገፍካዮ ኮይኑ ኣይኮነን ተረዲካሎ ብስነ ስርዓት እስኻ ኣነ ተቃዋማይ ነይረ ትብል እንድሕር ኮይንካ ተረዲካሎ ሓንጎልካስ ከተስፍሖ ይድግባእካ ይራዳ ልጅ ኣነ ብለካሎ ይሓትት እኮይ ኣነ ብጣዕሚ ካብቲኦም ኣብ ምድጋፍ ደለው ቀዳማይ ድሓትታኔ ተረዲካሎ እዚያን እንድሕር ኢለ ግን መንግስቲ ኤርትራሲ ከምዚ ኢልካዮ ክንጸላእካ ኢና ድብል መንደቕ ኢል ሓሳነ ጉዳይ ኣይኮነን ህዝቢ ኤርትራ ይዘገድሰኒ ኣነ እዚ ኣወል ስኢት ትብሎ ደለኻ ብለካሎ ኣብ ናይ ሊብያ እዚኦም ተሸጊሮም ደሎ ሕማቕ ኣጋጢሞም ደሎ ንዕኦም መሊስሎም ተዝኸውን ከመይ ኩሉ ሰብ ከማን ምፈትዎ ነይሩ እዚ ግን ንክልተ ተረዲካሎ ንህዝቢ ኤርትራ ንሰራዊት ኤርትራ እንድጸረፉ ሰባት ፖለቲካ እሞ ከምዚ ገይረ ከእቱ የድብል እንድሕር ኮይኑ ብለካሎ ምስቲ ዝለኣኾ ሰብ ቁልቁል ኣፉ እንድድፋእ ክትፈልጥ ኣለካ እዛ ሃገር እዚኣ መጀመርያ ናይ ሰማዕታት ኢለካ ድሕሪኡ ናይ ህዝቢ ኤርትራ ተረዲካሎ እዚኣ እመነላ ምክንያቱም እዚ ትብሎ ደለኻ ሃያል ውድብ እዩ ክስታይ ትብሎ ተረዲካሎ 6 ሰባት እዮም ካብታ ግሩፕ ወፂኦም መስሪቶማ እሞኻ ንህዝቢ ኤርትራ ኣብ እግሩ ወዲቆም ንሕና ኢና ደቅኹም ንሕና በቃ ናጽነት ከነምጻልኩም ኢሎም የስ ኣብ ከነግረካ ንህዝቢ ኤርትራ ይኸውልህ ከነግረካ ህዝባዊ ግንባር ኣብ እግሩ ወዲቓ ፍለጥ ኣብ እግሩ ወዲቓ ሓግዙና ደቅኹም ኢና ንሕና ናትኩም ተረዲኳሎ ናትኩም ንዓኹም ናጽነት ከነምጻልኩም ኢና እዚያ ሓስዩ እንድሕር ኮይኑ ይዛረብ ተረዲካሎ ዝከዋወል ነገር የለን ያራዳልኝ ህዝብ ድማ ዘይሓገዞ ተረዲካሎ ወላ ሓንቲ ነገር ክገብርማ ኣይምኻለን ነይሩ ሰምዓን ለኻ ስለዚ ሕጅም ተረዲካሎ ህዝቢ ኤርትራ ተጠሊሙዶ የስ ተጠሊሙ ኣይተጠለመን ዝብል እንድሕር ኮይኑ ኣብዚ ወጪ ክዛረብ ይኽእል ማንም ይኹን ማንም ተጠሊሙ ስለዚ እዚ ዝሓለፈስ ይሕለፍ ተባሂሉ ሕጂ ቋሚ ይግበር ኣብታ ሃገር ቋሚ ይግበር ያ ናይ ምዕባለ ሃገር ናይ ትምህርቲ ሃገር ዩኒቨርሲቲ ይተሃነጽ ትምህርቲ ቤት ይተሃነጽ ተረዲካሉ እዚ ክትብል ይደለካ እምበር ሳማሓውና 450 ኩንታል ትኸውን ኣብ መኪና ኮፍ ኢልካ እዚኣ ተረዲካሉ መኪና ክትጥምዝ ዘይክእል ኤርትራዊ ኣብ ውሽጣ ሃገር ደሎሲ ኣብዚ ኮይንካ ትብጥረመሉ ኣለኻ እዚ ጌጋዩ ናይ ህዝቢ ኤርትራ ቁስሊ ናይ ህዝቢ ኤርትራ ሕመም ናይ ህዝቢ ኤርትራ ተረዲካሉ ጸበባ ዘይርዳእካ እንድሕር ኮይኑ ሳክት ኢኻ ሳማሓወይ ካብ መኪና ወሪድካ ተረዲካሉ ብፍሑቅ ኪድ ከምዚ ናይ ብርጌድና ሓመዱ ዝበልዎት ሓላፊ ብኸሙ ጌርኩም ሰብቅተሉ ድበሎ ከምኡ ምኻድ ይሕሸካ ኣነ ሰብኣውነት ደለኒ ሰብኣውነት እከይድ ኾነ ተግባራት ክገብር ከሎ መንግስቲ ኤርትራ
እከይ ትገብራለህ ካብሎታ ምክንያቱም ንሪዮ ደለና ስለዝኾነ በህዝብ ኤርትራ የላቅስ ከምደሎ ስለዚህ ተረዳና ህጅም ብለካለሁ ነዚኣ ነገር እዚያ ስለድፈልጥ ብለካለሁ ነዚኦም ሰባት እዚኦም ከእቶም አይከኒ እመነኒ ድብለካለሁ ምስትያ ትግራይ ትበሃልም ባስ ክፈጥሩ ምስትያ ህወሓት ትበሃል እመነኒ ድብለካለሁ ምክንያቱም ህዝብ ኤርትራ አይኑ ከፊቱ ሐሳብ ህዝብ ኤርትራ አይኑ ከፊቱ አይኑ ዝኸፈተ ህዝብ ድማ ተረዲካለሁ እንታይ ድኸው መሲልካ ወላ አንተ ነገር አይከውን ከኸውንም አይከን ህዝብ ኤርትራ ብለካለሁ በአሰር ተሽህ ተቋምትሲ ከምዝ ጌርናዮ ኔርናስ አይሰዓርናዮ አርቲፊሻል ስለዝኾንካ ትግራይ ስለትብል ዝነበርካ ኢትዮጵያ ተቅደም ስለዝበልካ ንሕና ግን ኤርትራ ተቅደሚና ንብል ደለና ባንዴራና ብማንም ቆራጽ ወድ ቆራጽ ባንዴራ ተረዲካለሁ ክትልከም አይትኸንያ ናይ ኤርትራ ባንዴራ ተረዲካለሁ ሰማዕታት ትውክል ህዝብ ትውክል ሰራዊት ትውክል እሳያዘላትና ሕጅም ተሆነ እብለካለሁ ሕጅም ተሆነ ሳሚ እስኻ ጸገም ይብለና ምሳኻ ይዛረብኒ እኮ አነ ሕጂ ሳሚ አብዝ ገዛዚ ዲስካስ ስለዝገብር እንበር አነ ድዛረቦ ንመንግስት ኤርትራ ይፈልጥ ይሱ እታ ሚዲያ ናቴ ድማ ትኺላ ስለተሰማዐ ከም ተዛሪበ ተረዲካለሁ እንበር ሳሚ ሐውና ንህዝብ ኤርትራ ጠሊምካዮ ንሰራዊት ኤርትራ ጠሊምካዮ እስኻ ደይጠለምካዮ ለዲ ሳሚ እስኻ ዘይጠለምካያ ሓንቲ ሰበይት ሓንደቅ ሓን ጥራሕ ዘይጠለምካ እንበር ንኤርትራ ሃገርካ በዓብዩ ጠሊምካያ ኢኻ ሳሚ ሐውና ተረዲካለሁ ሕጂ አብዝ ንዛረቦ ደለና ዘረባ እንድሕር አስተምዒልካሉ እና ሐፋስ ሳሚ ሐውና ያኽሎባኽ እንደዚ ዛት عدلك بك ميكعركي كان أسرك اوكي تحققوا فلتكم أنا يا حجي تنكيزن له تحاول تحقق نقولكم دحين تحقي أنا 100 جركا كفيت كم زرابيلن ببترى يحواتكم عروخكم شجر يبون بحسابنا حجي ميكعركي تزارب قال توم تابتاب دي تقبروا 100 قبركم علىكم سلازم تابتاب قبروا خبان 100 كوز أبكم سيمبل حقي تابتاب تقبر كم 100 واتس تصحف فقاد وهابكم توم تابتاب ناقبروا تصحفوا زلوا شو هاكر مالك زم تصحفوا زلوا حجريكم شكرنا تاتي تحر تصحف تراكم كتابتاب دي تقبر تخونك تاتو 100 كا بريفيليج تغلى يس إن كان هباني على قتل ميكعركي አሎራ ሕጂ እንታይ ዳ ንብል ደለና ሳሚ ታብታብ ግበሮ ልሕዋት ምክንያቱም ኣብዚያ ገዛሲ ኮፍ ካብ ትብሉ ዋላ ሓንቲ ታብታብ ምግባርሲ ሲምፕል ነገር እያ ዋላ ሓንቲ ንተሓጋገዝ ኢና ደለና እሱ ይሕግዘና ንሕና ድማ ክንሕግዞ ክንክላልና ታብታብ ግበሩ ዋስከዚያ ምሉ ዋስከዚያ ደለኹም ደገፍትና ትይድኹምኩም ገለ ርኢና እስከ ታብታብ ግበሩ ኩልኹም ያራዳ ልጆች ኮፒ ሊንክ እንዳገበርኩም ምሉ ያ ሕጂ እንታይ ድብል ደለኹ መሲልካ ሳሚ ሐውና ጸገም የለን አነ ፐርሰናሊ ንዓኻ ጸለኢካ ይኮንኩን ግን በትትህቦ ደለኻ ሓሳብ ንህዝቢ ኤርትራ ሳይጠቅም ስነ ሓሳብ ይድለካ ደሎ እዚ ናትካ ምፂኻ ይደለኻ ስነ ሓሳብ ንህዝቢ ኤርትራስ ይሓስዮ ተረዲካሉ እስኻ ጽቡቕ ምስ ደቅኻ ምስ ፋሚሊኻ ጽቡቕ ትነብር ኣለኻ ንህዝቢ ኤርትራ ድማ ተረዲካሉ ከምቲ እስኻ ጽቡቕ ትነብሮ ደለኻ ከምኡ ኣትሊስት ቁሩብ ምሕሳብሲ ጽቡቕ እዩ ኣብዚ ኮይንካ ተረዲካሉ ኖኖ ጽቡቕ ኣለና ምስ ትግራይ ዶገ ጽባሕ ንጎ ተረዲካሉ እንታይ ጋራንቲ ለካ እስኻ እንታይ ጋራንቲ ደለዎ ምስ መንግስቲ ኤርትራሲ እንታይ ጋራንቲ ደለኩም ኣብዚሲ ንጥቕሚ ይናዩ ከምዚ እዩ ኣይናይ ጥቕሚ ይደለካ ምስ ኢትዮጵያዊ ኣይናይ ጥቕሚ ይደለኩም ኣይናይ ረቢሓ ትፈልጥ እዚያ ሃገር እዚያ ብዛዕባ ናይ ጎረቤት ክትሓስብሲ መላጥ ኮፍ ኢላ ደላ ሃገር ዘይኮነት መላጥ ኮይና ተረዲካሉ ስለዚ ገደፎና ኢትዮጵያ ያትብል ደለካ ኣብዚ ናይ ኢትዮጵያ ተሓሳስባ ባዕሎም ይፈልጡ ንሕና ሃገር ኮይናስ ተረዲካሉ ናይ ውሽጥና ሽግር ብውሽጥና ፈትሕና ተረዲካሉ እታ ሃገርትያ ከመይ ጌራ ትምዕብለና ክንሓስብ ክንክላለና መንእሰያት ኮይና ክንድገለ ትኸውን ታንክ ትስከም ሰብዓይሲ ኣብ ልዕሊ ሻዕብያ ክትወድቕ ወንታም ካታ ኣነ ከመይ ወድቕኒ ኣብ ነፍሰይ ድወድቕ ኣነ ስለዚ እንታይ ጽቡቕ ክገብር ከሎ ጽቡቕ በሎ ሕማቅ ክገብር ከሎ ድማ ሕማቅ ክትብሎ ክትክላለካ ስለዚ ሕጅም ተሆነ ተረዲካሎ ንሕና ንዛረቦ ደለና ጉዳት ኣይኮነን ጥቕሚ ትማሊ 7 ዓመት ከመልአት 100 ገለመለ ሚሊዮን ሒዛትልካ ዝመፀት ወያነሲ
ተመሊስካ ተጠዊኻስ مساعات عريكا دما حج دما واغا كنكفللهم نتግራይ واغا كنكفللا نحوحد نحزب تግራይ سغدفو مسكيناي نتا حوحد بحالس واغا خفل حزب ኤርትራ ሰራዊት ኤርትራ አገብ ደይኮነ አቱም ሰባት ይብልኩም እንዲሁም አብቱ ትድርና አይተሐስቡ እንዲሁም እዚዮም ሰባት እዚዮም ማዓሲዮም ዝወልዱ ማዓሲዮም ዝዘምዱ ማዓሲዮም ህይወቶም ዝመርሑ አይትብሉ እንዲሁም ቀጻልናትካ ባሪያ ሆይኑ كنبرت يخدلو يتوتادر ويلي اتا ايب زبال ነገር አሉ ያራዳ ልጆች በጣም ይነብሰፍ ተወደለኩም ሰባት አንሪኩም አሉ እንደህር ንፉዕ ኮይንካ ሳማሐውና በቃ ኪድስከ አብቲያ ዋጋ ክፈል ጎበዝ እንደህር ኮይንካ ተዘይ ኮይኑ ግን በዚዮምና አሽቱ ማዓንጦም ከይቆጸሩ ደቅ 15 16 17 እድሜ ዘለዎም ቆልዑት ግን አዋልድ ህይወት አይትጻወቱ ህይወት አይትጻወት ህጂ ጌጋ እንደህር ዘይልካዮ መንግስት ኤርትራ ከምዛ አሻ ሰበይቲ ከይዱ ዋጋ ድህብ ወላ አንተ ካለ ይብሉን በቃ አለቀ ህዝብ ኤርትራስ ሚስጥር እንዳተባለ ሚስጥር ህዝባው ግንባር እንዳተባለ ንዘመናት ተሸኪ ህጂ ግን ሚስጥር ልባል ነገር የለን ሚስጥሩ የውጻዮ አብቅድሜ ህዝብ ኤርትራ የውጻዮ ንሕና ዘርባሐናን ዘይርባሐናን ባዕልና ክንነግሮን ይኽእሊና እሱ አይነግረናኒ ስለዚህ እስኻ ተረዲካሉ መንግስት ስምዕዎ ትብለና አይሰምዖኒ ታይ ስለዝኾነ ይሰምዖ ተረዲካሉ አነ ህዝቤ መሰለይ ካቶይ መሰለይ ዘይገብረለይ እንድሕር ኮይኑ ድማ ተغيሉ ኮወርድ ይደለዎ ተወዲያ ዚያ 4 ነጥብ ደለዋ ዚያ ተዘይ ኮይኑ ግን ኣብዚ መጺኻ እስኻ ተረዲካሉ ተሃዲድናቱ ክነግረኒ ከይትፈተን ያራዳሉ አነ ንሱ ንፋለጥ ኢዳ ጽቡቅ ጌርና ንፋለጥ ኢና በውሽጥ ንፋለጥ በደገ ንፋለጥ ተረዲካሉ ስለ አገባ ምግባር ጽቡቅ መጀመሪያ ሳሚ እዚ ቅድም ምዝራብካ አስተወል ከምድ መጸልካ ከድካ አይተወተፈና ናብ ጎረቤት አይተወተፈና ናብ ጎረቤት አይሎ ከመጀመሪያም ተረዲካሉት መንግስቲ ህቶታቱ በስነ ስርዓት ዘሃተቶ መልሱሉ ተዝኸውን ወይን ድማ ትዶባት በስነ ስርዓት ሃንጺጹ ተትኸውን ነሩ መስአቢ እዚ ሁሉ ኤርትራው ተረዲካሉ አብ አዲስ አበባ የሚታሰር ነሩ አፈቆዶ ሽንጥሮታታይ አይሚተቀተል ነሩ አብ ትግራይ 5000 አይሚተቀጻዕ ነሩታ 5000 ክፈል አይሚተባለን ለዚህ ሳማሐውና ፕሊዝ ወጃላ አንሳሙ ጥና ካስረካ 30 ሰከንድ አበና ክናስረልካ 30 ሰከንድ ክነግረካ 30 ሰከንድ ሳሚ እስኻን ማዓኮርካን ቅድም ምሕባጥካ ተረዲካሉ ሕስባብል በቃ ሕሰበሉ ነዚ ህዝብ ሕሰበሉ ነዚ ሰራዊት ቀጥታ ማሐወይ ሳሚ ተሐወይ حبريتا مخبم كبكا شعو هو تاتب ورحوات نحن نزارب كلنا بهاندبت هيكوننا انت وليدنا بسنة سرعات توديبنا هنا توليدنا خبر يدلي لمينو عب اجري ايرترا وديقو اسكو كلها بانديرا ايرترا شعبيه صحاف اللي نتحقسكو خزارب ثانك يو حجي لمينو بقى ايرتراس لمينو بقى شعبيه اسكمز غيرو ነው شعبيه بقرصم بغزا قرصم بغزا دمو نزا هاجر زيا نصا زوصه حده كاب اجري ህዝቡ ዝወፀ ሓያል መሪሕነት ምዃኑ ኣብ ቅድሚ ህዝብን ዓለምን ዝተመስከረሉ ንዓለም ከዓ መስተንክር ኢላ ጥራይ ክጽውዖ ዝኽኣለ ብፍጹም ብሕጂ ክድገም ዘይክእል ሓይሊ ኢለ ዘቐምጦ ምሻዕብያ ይጸርፍዎ እዮም ንሻዕብያ ንሰራዊቱ እውን ይጸርፍዎ እዮም ግን ክደፍርዎ ግን ኣይከኣልን እዩ ሓደ ድኹም ሰብ ኩሉ ግዜ እንታይ እዩ ዝገብር ይጻረፍ ጥራይ يزول ግን ኩርማጃር ኢልካወስ እንታይ ኢልካዮ ጠላል ጭሮ ይትረኽቦን እዩ እሺ ኣነ እንታይ ኣኽብ ዝደሊ ነዚ ክዋሃብ ፀኒሐ ሓሳብ ኣይኮነን እዚ ምን ይበሃል ኣነ ምን ይዝዎ ምን ኢልካ ዝመጽእ ፖለቲካ ከምዘ የለ እዚ ዓለም ሙሉ ዝረኣየቶ ሓቂ እዩ ዓለም ዝገብር ሓያል ጥራይ ተኽብሮ ምን ዝብሉ ዚ ሚድያታት ናይ ዓለምና ማዓት እዩ ግን እቶም ኣብ ቲ መስመር ኣብቲ ቦታ ዘሎ ወሰንቲ ኣካላት ንሶም ጥራዮም ኩሉ ዝገብሩ ስለዚ ኣነ ክዛረብ ከለኹ ባሃውሪኩም ኩን ዝዛረብ ዘሎ
ጂኦፖለቲክ ከባቢና ብጉቦ ተከቲለ ትዊተር አውጥየ ኣብ ትዊተር እንታይ ዝረባሎ መን አልሐሽሚ ናይ ግብፂ ፖለቲከኛ እንታይ ኢሉ ተዛሪቡ ናይ ቀርና አፍሪቃ ተንታንቲ ፖለቲካ ማዓል አሌክስ እንታይ እዮም ዝብሉ ዘሎ ናይዛ ዓለም ዝማት አሜሪካዊ ካልኦት ዓበይቲ ፖለቲከኛታት ናይዚ ጠቅላላ ግሎባሊ ክንዛረብ ተኮይናሲ ማዓት ተረዲኹምኒ ስለዚ እዝን ካልእን ሰሚዕና ደአምበር ንሕና ጥራይ ንትንትኖ ሓሳብ ኣይኮነን መወከስስ ኣለና ስቂልና ኣይኮንና ንዛረብ ስለዚ መወከሲና ካፍሉጥ በቃ ትናትና መወከስሲ ካብቶም ነዛ ዓለም እዚኣ ጽቡቅ ገይሮም ዝርድኡ ኣካላት ኢና ንዛረብ ዘለና ካብኡ ሓደ ካመን እዩ ኣብዚ ቀርና አፍሪቃ ንአፍሪቃ ከም ሓድር ሓይልን ብቕዓትን ኣጥሪ ዘሎ ሰዓት እዚ ሻዕብያ ዝበሃል ሓይሊ ጥራይ ብሒም ዝበለ ይተሓጎም ስለዚ ኣንሕና ንሻዕብያ ንኣምኑ ኢና ሻዕብያ ከመይ ገይሩ ይዋጋእ ከመይ ገይሩ ፖለቲካ ይሰርሕ ዝርድኦ ሓይሊ እዩ ንሕና ብኻሊና ንሻዕብያ ንቃወሞ ዘለና ሻዕብያ ኢኮኖሚኻ ማዓራሪ ህዝብኻ ንዓዱ ይመለስ ኣብዚና ንሕና ንዛረቡ ካላይ ቋሚ ተግበር ኣቱም ሰባት ንሕና ቅድሚ ሰብ ኢና ኢልና ቅድሚ ሰብ ኢልና ቅድሚ ሰብ እውይና ቅድሚ ሰብ ክዳና ቀዲድና በቃ ይሰማዓልና ኢልና ብዙሕ ጌርና ታያሎ መሲሉ ታሪክ እንዳተመዝገበ ይኸይድ ዓለም ከዓ ሰዓታ ቆፂራ እንዳኸደት ያ ትኸይድ ስለዚ ሎሚ ዲ ቋም ተረዲኡዎም ሰባት ቋም ሎሚ ዓንት ቋም ተረዲኡዎም ኣበይ ነይሮም ንስኻ ኣነ ንሱ እንዳበሉ ከሎ ኣበይ ነይሩ ሕጂ ተረዲኡዎ ፖለቲካ ካብ ፋኖ ምስከደታ ፖለቲካሲ ፋኖ እስክቺ ወይ አሃ ይብል ነይሩ ንፋኖ ክበሃል ከሎ የንበድብድ መናኩ ቢላዓል የአምሃራ ልጅ የኔ እንዳተባሃልካ ብዙሕና ርኢና ማዓት ቪድዮታት ማዓት ሪከርዲ ዘሎ ወፂኻ ባንዴራ ሒዝካ ስለ ፋኖ ንውፃእ ሰላማዊ ሰልፊ ስለ ፋኖ ንውፃእ እናተባሃለ ከሎ ርኢና ተዓዚብና እጂ ሚጥባ የግሬታ ምስሙላ አኽብሮት ደቃ ዓዲ ኻይ ሞጽ ማነ ይወጻኹን ደቃ ዓዲ ኻይ ሚጣ ግብሩለይ ክብራት ይሕዋት እዚ ሰብ ሓዝለይ ኣድጎ ሓዝለይ ጸገም የለም ሳሚ ብላይ ዶ ሓዛ ማዕቆርካ ኢታን ዶ ኣይበኸኹን ተረዲኻኒ እዚ ናይ ፋና ኣድግ እንታይ ገይሩ ፋኖ እንዳበለ ኣብዚ ሶሻል ሚዲያ ሰላማዊ ሰልፊ ውፃእ እንዳበለ ምስ ሓደ ሎ ትግርኛ ዝዛረብ ፋኖ ምስኡ ኮይኑ ይህዝብ ነይሩ ኣና እውን ሓንቲ ይበልናያን ኣምሓራ ኢዳቦና ቆሪፁ ኣቦታትና ኣወክድባ ተረዲኻኒ ብዘይ ንሕስያ ኣነ ተረዲኻኒ ንሃንድሱ ወልደ ኣብ ሪኻ ማለኻ ወክድባቶም ዓበይ ስድራ ካብኦም እየ ደቂ ዊና መዘርኣይ ኣነ ተረዲኻኒ ከም ሕሱም ሲብለካ ኣለኹ ተረዲኻኒ ብፀነትና በዚ ደርጋዊ ስርዓትሲ ኣብ ልዕሌናሲ ፍሉይ ዝኾነ ካሕሳ ይግባአና ፍሉይ ዝኾነ ካሕሳ 16 ስድራ የሲና ተሰራዕ እንዳተባሃለ ብጥይት ኣብ ማእኸል ቤተክርስትያን ብሬን ተዓሚሩ እንዳተኮሱ ነቦታትና ዝቆተሉ እዮም ፎቢያ ኣለና ኣነ ናይ ኣምሓራ እንተደልየ ግን ንፖለቲካ ሻዕብያ ከፀብቕ እንተኾይነ ወይ ፖለቲካ ክጎድፈለኒ ወይ ከዓ ኣብዚ ፖለቲካ ኤርትራ ክዛረብ እንተኾይነኻ እንታይ ክኾን ኣለኒ ቋሚ ፀላእ ዝበሃል የለና ኣብ ዓለም ኢለ ኣሚነ ነቲ ፀላእየይ ፈታዊ ክገብሮ ከም ዝኽእል ኣሚነ ንረብሓ ሃገረ እየ ዝሰርሕ እዚ ኣነ ኸይደ ተረዲኻኒ ስለምንታይ ኩሉ ግዜ ፀላእ ኮይኑ ሰብ ኣይነብርን ንፀላእኻ እንተስዒርካዮ ፈታዊኻ ክትገብሮ ንቡር እዩ ንሓንቲ ተንበርኪኺ ዝመፀካ ዘሎ እንተ መሃረኒ እንተይልካስ ምሒርካ ኣለኻ ማለት እዩ
ስለዚህ እንታይ ኣኽብል ደለ ናብቲ ኣምፂኻ ፅናሓ ሓሳብ ክምለስ ተኾይነ ኣወል ስዒድ ዝተባሃሎ ይለኣኽ ክዛረቦ ዝግብኦ ይዛረብ ኣሎ ሓላፍነት ወሲዱ ነዛ ሃገር እዚኣ ኣብዛ ሃገር እዚኣ እንተትሕመቕ እንተትፀብቕ ኮፍ ኢሉ ኣሎ ኣንሕና ዝሕዝነና ዘሎ ኣብ ኤሮጳ ተቐሚጥካ ጠጥዑሙ እንዳበላዕኻ ንጎን ምሸትን ወፂኻ ንሕብረተሰብ እንዳቐጥቀጥካ ዓድታት እንዳዋረድካ ጀጋኑ ቦታትና ኣርካናት ገድሊ እንዳቐጥቀጥካ ንመዓል ውጭ ቁልቁል ኣፎም ክድፍኡ ኣለዎም እንዳበልካ መዓል መስፍን እንዳዋረድካ መዓል ፊሊጶስ እንዳፀረፍካሲ ኣበየነይቲ ዓዲኻ ክትኣቱ ኣበየነይቲ ከባቢኻ ክትኣቱ ደቂ ሓማሴን ስለ ዝኾኑ ድም ሚት ግበራ ደቂ ሓማሴን ኣይትዛረፍካ ሚት ግበራ ላይ ካልካልኒ ኸንዓይ ኮቲም ካለይ ምሽ ፅቡቅ ጌራ ንኻ መን ምዃንካ ከፍልጦም ፅቡቅ ጌረ ድማ ከነግረካ ኢና ቦታትካ ሚት ግበሮ ጥራይ ሚት ግበሮ ነዞም ጀጋኑ እዚኦም ጥራይ ኣብዚኣ ክነግረኩም ክልቲኹም ቅድሚ ምዝራብኩም ሕዋት እንታይ ግን ዓዲ ኣብ ኤርትራ ነዚኦም ሰለስተ ደቂ ዓዲ የለን ማለት እዩ ሚት ኣግብሮ ኣብቲ ሃገር የለን ማለት እዩ ሓበሬታ ክበኩም ይከዓር ከይጠናሕ ብሳሚቱ ሓደ ህድእ በሉ ዕሩኽኹም ፅቡቅ ኣይኮነን ኣብቲ ፖለቲካ ንዛረብ ክልተ ሕብረተሰብ ሃይማኖት ኣውራጃ ብዛ ገዛ ይትፍቀድኒ ሕጂ ኣብ ኤርትራ ሰለስተ ሰዊኦም ዶም ሓለፍቲ ዋና ከሳሚ አንሳብ ደና ሰማዓ ወይ ኣነ የወልድ እምቢ ናቴሪ ወዳዮ ሚጋይ ኮይ ሃራይ ሪጉያ ካብታ ሳሚቱ እዛ ዘረባ ናይ ክልቲኹም ኣብቲ ፖለቲካ ተፈላሊኹም ሙሉ ዘለኹም ኣብያ ተኽትዕ ሕጂ ክልቲኹም ሚት መግበረ ሳሚቱ ስለዚ ብዛ ገዛ ኣውራጃ ቢያ ትመፅእ ትደልያ ኣብ ሊባኖስ ትኸውን ፅሉኣ ኣብ ኩሉ እያ ተኽሎ ኣሜሪካ ደፊራ ከይተሃርማሲ 24 ሰዓት ተሓሳስባ ሻዕብያ ግን መን ምዃኑ ንዓለም ምሂሩ ፖለቲካ እዚ እዩ ራይዎም ንሕና ብዘይ ርዲት ክንከይድ ከለና ትግራይ ስጋብ ጫፍ ዶብ ኣዲስ ኣበባ ክትበፅሕ ከላ እሞ ከዓ ኣብ ኤርትራ ዘሎ መንግስቲ ይኹን ህዝቢ ስግኣት ኮይኑ ስለ ዝተረኣየ መንግስቲ ኤርትራ ሓላፍነት ወሲዱ እዩ ናይ ህዝቡ እንታይ ገይሩ ሓንሳብን ናሓዋሩን ላስቲ ግምጠጥ እሞ ተመሊሱ ናብ ቦትኡ እምነት ኢልዎ ክቡር ጀነራል ስብሓት ኢፍሬም ዕድመን ጥዕናን ስለዚ ኣንሕና ስቂልና ይንዛረብን ካብ ካልእ ኣምፂና እውን ዓይኒ ንየትን ኣቦታትናን ኣያታትናን ንታሪክ እዚ ዓለም እዚ እንታይ ምዃኑ ነጊሮምና ኣብዚ ዓለም እዚ ኢሎም ሰራዊት ወይ ከዓ ብረት بزي قرعي بوليتيكا أي مرحنيو كبور جنرالات خيد الله لو نتا تحليز خيد الله أن إحنا نسوات ناس لنا خبرينا أنت أرزم نسوات ناس خننو دويلنا خنينا فلما جزينا يكونا سلازي ناول سعيد أمسيلكا نمولو هزبي إرترا كتنعبي الكاتفتن تليها ህዝቢ ኤርትራ ይፈልጥካ ባንዴራ ኤርትራ ኣብ ክሳትካ ተኣሲራ ደ ትፈልጥ ንመጀመርያ ግዜ ኣብ ክሳትካ ምእሳር እንታይ ይምፅዎ ተልካ ለኽብጥና ሻውል ምዃን ኣራዳ ክትከውን ምፍታን እዚ ዘይርዶ ኤርትራዊ ልካ ትሓስብ ትማሊ ክትፀርፎ ከለኻ ዘይገደሰሲ ሎሚ ባንዴራ ኤርትራ ኣብ ክሳትካ ኣሲርካስ ንመጀመርያ ግዜ ኣቱም ሰባት ንዕመ ባበጃኹም ሰብ የለን ዲ ስጋብ ዝብልና ኮይና ሕጂ እንታይ ኣኽብል ደልየ መስሊካ ኣንሕና ኩሉ ግዜ ናብ ባንዴራ ኤርትራ ኣብ ዝባና ኣብ ልብና ኣብ ኩሉ እዩ ዘሎ ንሕና ከዓ ንረብሓ ሃገርና ኩሉ ዓይነት ቋንቋ ክንከውን ንቡር እዩ ነቲ ንሕና ካርታ ዝኸባቢ ክቀይርና ኣገዳሲ ተኾይኑ ኣብ ኣሕመድ ባሕሪ ዓሰብ ነዛ ደይጠቅም ክወስድ ኢሉ ክመፅእ እንከሎ ንሕና ከንታይ ንገብር መስሊካ ኣባይ ናብ ኢድና ንእትዎ ኣባይሲ ጥቕልል ኣቢልና ናብ መሬት ኤርትራ ንእትዎ ትግራይ ብምልእታ
ጨፍሊቅና ናብ ዓድና ንእትዋ ኣምሓራ ብሙሉ ዝሪኸ ያለኻ ናባና ነፀጉዖ 60 ሚልዮን ዝኣክል ሓይሊ ኣብ ጎንና ከም ትስራዕ ንገብሮ እዚ ፖለቲካ እዩ ኣብዚ ቋሚ ፈታዊ የለን ቋሚ ፀላ የለን እዞም ሓይልታት እዚኦም ከዓ ንረብሖኦም ጥራዮም እንታይ ዝገብሩ ንረብሖኦም እምበር ለሚናዮም ወይ ተማፅያደቅና ይኮንና ነምፆ ሻዕብያ እንታይ ዝገብር ምልክት ይዝነግረካ ይንብየልካ ኣብዚ ነቶም ፀላእቲ በቃ መፂሲ ይሕብሮም ኣሎ ወዲ ሃገር እዩ ኣወል ስዒድ ንቅድሚት ይበል ኩለኻ ኣነ ብሃይማኖቱ ወይ ብኣተሓሳስቡ ይኮንኩን ኣነ ንኣወል ደመስግኖ ኣነ ዘመስግኖ ንኣወል ኣብ መሬት ዓደቡኡ ኮይኑ ይዛረብ ቀንዲ ስለ ዘሎ እዩ ኣብ መሬት ኤርትራ ኣብ መሬት ጀጋኑ ኣብ መሬት ኣሽሓት ስዋኣት ዝተኸፍልሉ ደው ኢሉ ስለ ባሕሩ መጉይቱ እስኻ ደቂስካ ከለኻ ስለ ባሕሩ ዝመጎተ ስለ ሃገሩ ደው ዝበለ ኣወል ስዒድ እዩ ድምፁ ተሰሚዑ ዓለም ሙሉ ስጋብ ጫውጫው ዝብል ዝገበረ ኣብ ሜድያ ኣብቲ ዝዓበየ ናይ ኢትዮጵያ ቻነል እግርግር ዋጭ ስጋብ ዝብሉ ዝገበረ እንተልዩ ኣወል ስዒድ እዩ ክምስገን ይግቦ እዩ ኣብ ዓደቡኡ ኮይኑ ነቲ መልእኽቲ መሓላሊፍዎ ሳሚ ታይም ባበለና ታይም ኣዛርበኒ ሳሚ ኣዛርበኒ ተደቀ ሰራ دحان تقايم يلن نحنا أبوزح مزراب يكوننا نابن أم جوارينا نامن شعبيا خان بحال زي ترتر وثم شعبيا نقولهم زلنا أبو تاتنا بتفكر إن شاء الله أبوي شعبيا يو أدي شعبيا نيشتي حفتي أب عراق زموتت بدبدب نفاري ناس حفتي تردي خاني شعبيا أنا اليوم تراي بك أقرب خمسي حاو بوي أكوي جنملة جلتي لسي كباز حنام سوينا يقع بحري حاو بوتاتي يستولوا فوق الدم مسكري أتسأللهم يبهال إجي إزي عن إحنا برديتنا نزارب زلنا أبز خبابسي برديتنا سوماريهم معهم انتاي مسحازت يا بمولو سراوي إثيوبيا نحرتكم اللاسك إلو إزي بوليتيكا أبوليتيكا تردي خاني يربح كان تغينو تمالي زقت كاو إيرترا سعريتا إيرترا تسعر ترايبر كل سب إيرترا تسعر الله تسمع سراوي تاني سعر الله زيابل أنا سامي الهايلر عدو أوكي تزاري بالله ثانك يو ميكا عركي قتل مو طب لهم هراي سامي كبكا زي هراي تاب حوات كلاتكم تاب كومنت تايري كومنت خنعطوكم يدلنا نبرعطينا تاب سنبلناكم سلازي كلاتك تاب قتل ميكا عركي اوكي ثانك يو سامحونا مجمريا انا سي نتيوم ابزي حزب تግራይ እንድሕራልዮ እዚ ቀድመ ዝተዛረበ ዓሻ ጨፍሊቅናስ ናባና ከነእትወኩም ናባና ከነምፃኩም ኢና ድበለሰብ ኣብ ክንዱ ኣነ ሶሪ ክብለኩም እደሊ ምክንያቱም ህዝቢ ትግራይ ክቡር ህዝቢ እዩ